Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دق ما طافيو ان شاء الله هاي مدهقه غساقيه اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفه تاع اليوم تعجبكم. Alors aujourd'hui nous essayons ensemble semaine mais pas vraiment semaine ou le beurre clarifié parce que semaine c'est du beurre rance, c'est-à-dire un beurre qui est fermenté et qui est salé. Hada c'est un beurre qui est fondu. Semaine fondue, donc il diffère مع هذاك البلدي. Ou à l'occasion, comme la vidéo sera trop courte, alors je vous offre aussi un dessert pour finir le ramadan avec un dessert, un petit mélange d'aqtaïf, c'est excellent, vous allez voir, on va le faire ensemble. C'était difficile pour moi parce que la caméra bidouhda ou l'autre ndor. الجيش الانكشاري كاع راقد. Et croyez-moi, c'est un très bon dessert. Donc, vous allez l'essayer avec cette semaine. بزاف اللي قالوا لي كي تشوفوني نطيب به حبيتوا كاع لا روسيت وسورتو باش تواسوا دوك الحلوه تاع العيد avec باش تواسوا الشرك ديالكم المقروط ديالكم كيما حبيتوا وميم كي تحمروا خبزة القطايف ما تنحرق لكمش. Le beurre clarifié supporte une température jusqu'à 250 degrés contrairement au beurre qui contient de la caséine, du lait. Donc واش نحكموا on va venir هنايا prendre, j'ai pris 1 kg, 2 fois 500 g de beurre normal, du beurre doux. Il faut juste une casserole qui a un fond très épais. باش تروحوا la cuisson بلا عقل وهذيك لا كازين كامل هذاك لو لي كامل يس ديبوز لتحت. Alors astuce اللي عندها du blé في الدار ولا تقدر تشري لو بلي حطوا لو بلي مع هاد لو beurre على خاطرش لو بلي va absorber كامل هذاك لو لي لداخل. شوفوا le beurre que j'ai utilisé c'est un beurre doux avec 82% de matière grasse. Là, vraiment, c'est le bas de gamme. Là, on va porter ça à ébullition. Ça à petit feu. Avec l'opération, une heure et quelques. J'ai 1 kg. Je l'ai laissé doucement faire sa vie. Et si vous avez du blé, vous allez mettre allez, une poignée de blé داخل au fond. هذيك تشرب كامل l'humidité تاع le beurre. يروح كامل بلا ما ينحرق بزاف. Parce que sinon on risque d'avoir un beurre noisette et c'est pas ce qu'on recherche. Voilà, تخلو. Franchement les gâteaux تاوعي كامل نواسيهم بهذا، البقلاوه بهذا، القطايف بهذا، كامل تشارك كلش سمن. ça me remplace السمن هذاك le ghee ou le beurre rance. Voilà, وهنا on va commencer à écumer. C'est très important. شوفوا يطيب تخلوه يغلي ومن بعد بشويه vous écumez doucement. نحيو كامل هذيك la partie la mousse qui se forme. Parce que on peut l'enlever, c'est mieux parce que sinon elle va se déposer après. Elle se dépose, mais il faut juste surveiller pour que le beurre takoum ne brûle pas. La couleur تاعو un jaune doré. On va écumer. Moi je le garde dans le frigo presque une année sans souci. Donc je rajoute toujours pour 1 kg par exemple, je rajoute allez 3 grammes de fleur de sel, soit la fleur de sel ou اللي ما عندوش la fleur de sel يدير الملح. قريصه تاع الملح. Voilà pour la conservation. هنايا شوفوا نستناو doucement. Là, il faut être patient par contre. Hein. On peut faire autre chose à la fois, autre chose en même temps. Le mélange كان trouble parce que كان فيه الحليب. Donc le mélange il va être plus clair. وهنا la caséine هذيك شوفوها الحليب هذاك بدا يولي il durcit un petit peu. Donc c'est plus facile pour nous de le retirer. نص il s'est déposé لتحت ونص راهو الفوق. Donc بالعقل هنا خلو الطيب. Plus il طيب بالعقل à petit feu, hein, mieux c'est pour le truc, السمن ديالكم. هنا ما يخسرلكمش sinon il va y avoir une pellicule verte qui va se former donc يصوف لكم شويه وكان ما تنحوش كامل الحليب. وهكذا كي تواسيو الحلوه ديالكم الكيله يعني كيله ما فيهاش هذاك تاع 18% تاع الحليب. شوفوا هاني نحيت بالعقل ومن بعد شوفوا tout ce qui s'est déposé. لو كان درنا un peu de blé
tout sera absorbé par le blé. C'est plus facile. Il n'y aura pas beaucoup d'écume qui coule le blé. Ceci dit, c'est facultatif. Hein. متكسروش لسانكم يعني تروحوا تشروا البلي ولا اللي عنده هكذا. هنا نحكموا صفايه رقيقه. Sinon, une compresse fera l'affaire. Il faut vraiment bien filtrer السمن تاعنا. Le beurre clarifié. هكذا نخلوه ما نغلقوهش نخلوه يبرد كومبليتمون حتى يبرد كامل. واش نواسيو انا كي يبرد نديرو واحد الي une dizaine de minutes في الفريغو pour qu'il se solidifie هكذا باش نكرط كامل الى قعدوا شوفوا قعدوا شويه دي بتيت بول فوقا هكذا باش نزيد نحيهم. انا درته في الفريغو شوفوا نحيه نكرط له كامل هذيك لا بارتي سوبيريور اللي كاين الحليب. فوالا هذا ما ترموش ديروه طيبوه لو جور ميم دوزنو به ولا نحيو كامل هاد لا بارتي هكذا باش نعرف بلي البوغ تاعي ما يصوفليش. il va pas moisir. شوفوا كيفاش il est très bien il est doux franchement. ديروا العوله تاعكم هكذا. الا كان لو بوغ ان بروموسيون ولا طفروا لو بوغ الا كان ان بروموسيون جيبوه وديروه هكذا سمن وخلوه في الفريغو ديالكم ورفدوا خدموا به. الوغ الحلوه ما عندي ما نقول لكم. فوالا certains l'aromatisent. تقدروا ديروا باغ اكزومبل ان بران دو تان ولا اللي طيبوا به الملح برك ديروا به ان بران دو تان ومن بعد تصفيو كلش تان ولا زعتر ولا كيما حبيتو. هنا نجوزو دوكا لو ديسير تاعنا لي بتيت فيغين تاعنا تاع ميلونج دو قطايف. هنا شوفوا نحكم هاد لاباط تاع القطايف. حنا في فرنسا ما عندناش هذوك القطايف الملاح تاع الكنافه هذوك تاع الموين اوريون. نلفت هنا قيس 250 غرام نقطعها كامل صغيره. هاد لوبيراسيون تقدروا ديروها في الفوغ. لي كونسيي توازوها في الفوغ خير تكسروش ريسانكم. ديروا لها شويه تاع السمن دوبوه قبل ما ديروه في الفوغ. دوبوا شويه سمن. هنا درت مغرفه ليكيفالون تاع مغرفه ونص نتاع لو بوغ انا هكذا ونحمرها شويه فوق النار كما نحمروا القطايف. لو كان درنا غير الزبده تشوفوا دي بارتي محروقين كامل باسكو هذاك الحليب. شوفوا كيفاش حمصتها تري بيان. ديروا خير في الفور نتوما الا عندكم الوقت. بارفو ما تاخذوش رايي واش تواسيو هكذا. نقول لكم برك لا ميثود تاعي مي il est préférable parce que moi sûrement j'avais le four occupé donc ما قدرتش نواسيه في الفوغ سكيفيك درتو في المقله. بعد ما يتحمروا هكذا القطايف تاعنا نخلوهم يبردوا. وهنا شوفوا رحينا درنا 2 كيلات نتاع القطايف كيله ماشي معمره نص تاع سكر غلاس كيله تاع البيستاش ولا كيما حبيتو داكوغ. البيستاش تاعي عندها لا نيمي مسكينه مصفاره دونك نقدروا نديروا لها ان بيتي بو دو كولورون فير pas forcément du colorant alimentaire. Donc j'entends déjà les gens me dire oh c'est pas bon, un tout petit peu. مش راح نديروا شربة تاع الكولوران. Donc juste pour renforcer avec le vert تاع la pistache. C'est facultatif. وهنا ندوزو نديروا البلوزه تاعنا كيما موالفين. هنا وسيط نص ريتله ما بين الحليب وبين لا كريم ليكيد toujours à 30%, 20 grammes de farine 20 غرام فرينه 12 غرام d'amidon ونزيدو 45 غرام تاع السكر. خلطوا كلش بارد في البارد. يا اخي درت لكم هذاك النهار تاع خبز الباي بالبلوزه. هنا نواسيوها نعقدوها ندوزو نعقدوها فوق النار حتى طيب تري بيان. ومن بعد دابور ندير لها شويه مع زهر اون بروميير ومن بعد كي تغلى كانا خلاص نزيدو لها شويه مع زهر مع لافا. نخلو دوك تعقد البلوزه تاعنا. اون فوا عقدت قبل ما نحوها ميم با واحد 30 سكوند نزيدو نرمو لها الماء زهر ونزيدو نرمو لها 25 غرام نتاع الزبده. نكتب لكم كامل لا روسيت كيما موالفه. ميرسي بور لي كوريكسيون باسكو بارفو نطربش هكذا وندير نيمبورط كوا. هنا نحكمو دي فيغين ونواسيو اون التير لي كوش تاع هذاك لو ميلانج قطايف بيستاش وسكر ونزيدو المحلبي من الفوق. ماشي المحلبي لا البلوزه المحلبي فيها لا فارين دو ري. هنا كنت تشوفوا زدت لها شويه نتاع الماء زهر باش تقعد فيها النكهه هذيك تاع الماء زهر. on rajoute et après on adoucit avec un peu de beurre. Voilà. Et là on alterne les couches et on met au frais. Vous allez voir, j'avais had le petit truc qu'on utilise pour les pâtes battues qui m'a les cupcakes et tout. انا voici tout pour le parce que la douille لو كان درتو في لابوش هادو يجيني بزاف سخون ما نقدرش.
et doucement doucement voilà on alterne c'est très facile راكم تشوفوا c'est juste باش نختموا رمضان تاعنا السهرة تاعنا et on attaque الحلوة نتاع العيد دونك j'espère تكون عجبتكم هاد لا روسيت دوك نبدا لكم à partir de mercredi ان شاء الله اللي نبدا نواسي الحلوة يا أخي جو reste dans le traditionnel باسكو بزاف اللي كتبوا لي لقاو لي غير traditionnel دونك بين المقروط اللي عندي ديجا عندي لي غاتو في لاشين تاعي روحوا شوفوهم فوالا اي جيسبر تكون عجبتكم دونك هذاك السمن جوست هاد لا فيديو درتها لكم للسمن بلوس بور هذاك لو بور باسكو شاك فوا كنقول لكم دو بور كلاريفيي جو بريفير نوريها لكم كيفاش تواسوه هكذا باش لا ميزور تاعكم سي ريالمون اون ميزور دو ماتيير غراس سينون سي pas une mesure complète de matière grasse كي تواسيو تشارك ولا ما يجيكمش فوندون كيما تحب كيما حب الخاطر وكي تواسوه بين البقلاوه ما فيهش الحليب هنا راكو تشوفوا دونك رفدتها خليتها في الفريغو هنا قعدت لي ان جور دمي في الفريغو ما قدرتش كيش نرفد باسكو سي با ايفيدون افيك اون سول مان هاهيك الي اكسيلونت فريمون تري تري بون تقرمش فيها شويه وفيها لا دوسور نتاع البلوزه ما بقى لي غير نقول لكم كيما مالفا الله يكبر شانكم ويعلي مقامكم وصحة سحوركم وغدوه ان شاء الله pour une nouvelle recette